و ہمے پیما الصدقہ، چیزے کہ ما اللہ ءِ رضا ءِ خاطرا یکے ءِ دیما ٹال کنیں، آ ہم ہمے پیما سبب بیت کہ کمی و کوتاہی کہ مارا بوتا، مئے اہل و عیال و لوگ و ہمراہ و ہمساہگ و کس و عزیز ءِ تہا آرا اللہ رب العزت درگوز بکن۔ والمعروف، و ہمے پیما مئے شریں کار، ہمدردی کہ گوں مردمان اش کنیں، گمواری کہ گوں مردمان اش کنیں، کارآمدی کہ گوں وتی چاگردا کنیں، اے درا سبب بنت کہ اللہ رب العزت مئے کمی و کوتاہیاں درگوز کنت و مئے ہما کارا پورا و پورا وتی بارگاہ قبول بکنت، مارا آئی اجرا بدو۔ کمال ہے، سبحان اللہ۔ الصلاة والصدقة والأمر بالمعروف والنهي عن المنكر۔ دگہ روایتے تہا اے الفاظ اے پیما ہم ہست کہ حضرت حذیفہ رضی اللہ عنہ فرمان کرتت کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے چیز کہ ما اشکتگ اش کہ نماز و صدقہ و نیکین سکین و چہ سلین مردمان دور دارگ ءِ دلبڈی و یعنی دست دارگ، اے درہا سبب بنت کہ انسان ءِ کمی و کوتاہی یعنی کفارہ بہ بیت۔ ہما چیزے کہ سرپورہ نہ ہے، گوں اے کارانی کنگ ءَ چہ منی تئی عمل ءَ آ سرپورہ بی۔ اہل و عیال ءَ را یک حقے ہا، ہمراہ و ہمساہگ ءَ را یک حقے ہا۔ چہ ما بہ بی یکے ہمساہگ یا یکے مئے ہمساہگ بہ بی، فرق نہ۔ اگر ما ہمے خیال کنیں کہ دگرانی سرا مئے حق ہستاں، پہ یک پتی ءِ جہتا، یک چکی ءِ جہتا، یک برات و خاندانی و کہولی ءِ جہت و حیثیت، یا پہ ہمراہی و ہمساہگی، گڑا اے ہم بزانیں کہ ہما مردمانا کہ اے نسبت گوں ما ہستاں، آیانا ہم حق ہا۔